السلام علیکم ناظرین، میں ہوں حور فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ رخ کرتے ہیں تربت کا، جہاں پر مند کی مشہور و معروف شخصیت معتبر حاجی برکت رند مند زبیدہ جلال روڈ سمیت مند کے حل طلب مسائل اور جوائنٹ بارڈر مارکیٹ کے حوالے سے پریس کانفرنس کے دوران اپنے خیالات کا اظہار کر رہے ہیں۔ تربت مند روڈ اے شروع بیتا تا تگران آباد ءَ، اے کٹتا شا بند تا اے کار۔ چہ آئی ءَ شہ دیما پدا 27.5 کروڑ روپیہ زر بیتگاں گورنمنٹ ءَ۔ آ دیم پہ بالیچہ ءَ برو داں مند ءَ آ زر داشتگ انت ءُ آ ٹینڈر کینسل کنگ بیتا۔ اور مرچی ما ادا گورنمنٹ آف بلوچستان ءَ گوشگ لوٹگ، ہمے زر کہ بچتگاں، مہربانی بکنے، اے زراں دوبارہ چہ بالیچہ ءَ شروع بکنے تا مند ءَ کجا جاگہ روت۔ اور مئے مرچی مند ءِ کسٹم ءِ کاروبار متاثر ایں۔ ما پیسرا گورنمنٹ ءَ ادا تقریباً 40 سے 50 کروڑ روپیہ ماہانہ رینیو گورنمنٹ آف پاکستان ءَ داتا۔ ہنی اودا رینیو اتکا 0% ایں۔ اگر گورنمنٹ لوٹی کہ منا ٹیکس برسی، تو مہربانی بکن، تو اے زراں شروع بکن ہمدا ایمرجنسی جلد از جلد، تاکہ اے روڈ مئے مکمل بہ بی۔ اگر نہ، ورنہ ما ہمے حال ایں کہ ما اودا مردمے کہ درکے تربتی ءَ کہ اسپتالی ءَ چیزے ءَ بیماری بی اور راہ ہمینچو خراب ایں، سک باز ما تکلیف ایں۔ اور باید ایں اے زراں دوبارہ ہمدا ہرچ کنگ بہ باں، محکمہ ءَ گوشگ بہ باں اور اے زراں ما ہچ صورت ءَ آ دیما ردیگا برگ نہ لیں، اے ہمدا بالیچہ ءَ شروع بہ باں تاکہ مندا اے زر استعمال بہ باں۔ دومی ایش ایں کہ بارڈر مارکیٹ تو بنائینتا، بارڈر مارکیٹ ءَ جب تک روڈ کہ نبی آ مارکیٹ چہ در دوا۔ روڈ ترا بی تو بزنس کنے، روڈ نبی تو چونیا بزنس کنے؟ مند علاقہ ہنی ہور بیتا، طوفان بیتا، مند، تمپ، اے علاقہ سیلاب ءَ برتگاں۔ باید ایں شاں آپا زدہ درا کرا دب جا اور 40 سے 50 کروڑ روپیہ مند اور تمپ واسطہ باقاعدہ اعلان بکنن تاکہ مخلوق نقصانات بیتگاں اشانی ازالہ بہ بی۔ نہ کنن ورنہ ما تاجر برادری، عوام درو نندیں، باقاعدہ سول سوسائٹی ما ہڑتال کنیں، بالکل وتی روڈا بلاک کنیں، جب تک مئے روڈ نہ بنی، مارا سہولت نہ رسا، ما بالکل روڈا یلہ نہ کنیں۔ سر، وزیر اعظم ءَ اہمیں اعلان ہچ نہ کتا بیتا۔ وزیر اعظم کہ آتکگا، ما کوشش کو کہ مئے چیزے پینٹاں ما تاکہ وزیر اعظم سے مئے روڈ ءِ مسئلہ یا ما گوشنے کہ تربت مند روڈا زرے بدنتے تاکہ 50 سے 60 کروڑ دوبارہ مرمت بہ بی۔ وزیر اعظم ءَ گوں مارا ملاقات نہ بی۔ وزیر اعظم چما دیم آت ایران ہاکا، پدا ایران ہاکا گورنمنٹ ءَ صدر ءَ ملاقات کو، بارڈر افتتاح کو شوت۔ دومی مستریں مسئلہ ایشا کہ مئے یک کارے ہستا کہ ما گوا کہ بھئی ہمے بجلی ءِ بل کہ بقایا جات ہستاں، چک 10 سال، 15 سال پیسر اے بینک بند بیتگاں، اے مہلوک سرائی واجبات بیتگاں، بینکاں بل نہ زرتگاں مردمانی بجلی ءِ۔ اور مخلوق ترستا بل جمع نہ کتگاں، بینک والاں بل ہم نہ زرتگاں، بینک بند بیتگاں، مندا شپتے ترستا۔ تاکہ ما گوا ما وزیر صاحب، وزیر اعظم ءَ گوشیں، بلاول بھٹو گوننگو وزیر اعظم، تاکہ مئے وفاقی وزیر، صوبائی وزیر گوننگو، وزیر اعلیٰ گوننگو، تاکہ اے بلاں مئے کوانیناں معاف بکناں۔ از سر نو ہرچ بلے کہتے باید آ بلاں ما دیگا تیار ایں۔ اور ما گورنمنٹ بلوچستان ءَ اپیل کناں، قدوس بزنجو صاحب ءَ کہ ہنی 20 سے 25 کروڑ روپیہ ہمے بلانی مدہ، مند ءِ بلانی مدہ باید ایں گورنمنٹ ءَ بداں تاکہ کوانیں بل ادا بباں۔ ہنی وزیر اعظم ڈولیں مردمے کہتے، بلے وزیر اعظم پاکستان ءِ تو اتکے مئے بارڈر ءَ دورہ کو، ما پر امید تے کہ بھئی بلاہیں اعلانے کئے دا۔ کم از کم ارب 1.5 ارب روپیہ، بلے مارا ہچ نہ داتے دا۔ ما مایوس بیتے چہ وزیر اعظم آئیگا۔ سر، مسئلہ اش انت کہ اے روڈ ہنی اکبر آسکانی وزیر تمپ ءِ، لالا رشید مند دشت ءِ، یک ٹکرے گوں اکبر آسکانی ءَ، یک ٹکرے گوں زبیدہ جلال ءَ، یک ٹکرے گوں احسان شاہ ءَ۔ اے سئے جاگہ ءِ روڈ ہر یکے علاقہ، ایم پی علاقہ کپگے۔ مئے بدبختی ہمیش کہ ما اے ایم پی ءَ آ وتی حلقہ آڑ بکا، آ ایم پی ءَ آ وتی حلقہ آڑ بکا، آ ایم پی ءَ حلقہ۔ ما ہمے وڑا ما بدبخت بیچارے۔ کہ مئے بس لالا رشید چی اکبر آسکانی بکا، اکبر آسکانی چی لالا رشید بکا، لالا رشید چی خواجہ احسانی بکا۔ ما ہمے ڈولا بزگ و بیچارے۔ روڈا این ایچ اے آ بدیا، یک ادارے یہ بدینتی تاکہ آ ادارہ ہر وقت اے روڈا بہ بنائینتے۔ اس موقع پر انجمن تاجران تربت کے صدر اسحاق روشن دشتی، جنرل سیکرٹری اعجاز احمد جوسکی، کاروباری شخصیت عطا محمد بلوچ اور دیگر موجود تھے۔ وقت کے لیے اتنا ہی۔ مزید اپڈیٹ کے لیے دیکھتے رہیں ہمارا نیوز چینل اور رہیں ہر خبر سے باخبر۔